پیدایش، آفرینش. جٚه اول خودا آسمانأن و زیمینَ خلق بوکوده. زیمین شکل نأشتی و خالی بو و ظلمات جلفٚ آبأنَ بوپوشأنه بو و خودا روح آبأنٚ جور دوأرستی. خودا بفرمأسته: روشنایی ببه. و روشنایی بوبوسته. خودا بیده کی روشنایی خوبه و روشناییَ تاریکی جا سیوا بوکوده. خودا روشناییَ روز و تاریکیَ شب نام بنه. شب بوگوذشته، صبح بمو و ان اولی روز بو. خودا بفرمأسته: آبأنٚ میأن ایتأ فلک به وجود بأیه تا آبأنَ همدیگرٚ جا سیوا بوکونه. پس خودا فلکَ به وجود بأورده و اطویی فلکٚ جیر و جورٚ آبأن همدیگرٚ جا سیوا بوبوستیدی. هطویم بوبوسته. خودا فلکَ آسمان نام بنه. شب بوگوذشته، صبح بمو و ان دومی روز بو. خودا بفرمأسته: آسمانٚ جیر هر چی آب نهه، همه ایتأ جا جمع بید کی خوشکی نمایان ببه. و هطویم بوبوسته. خودا خوشکیَ زیمین و آبأنی کی ایتأ جا جمع بوسته بید، دریا نام بنه. و خودا بیده کی خوبه. بزین بفرمأسته: گیاهأن زیمینٚ جا سر بیرون بأورید، هم اوشأنی کی دانه اوریدی و هم درختأنی کی دانه‌دارٚ میوه اوریدی. و هر کدام زیمینٚ سر جنس به جنس خوشأنٚ مأنستن چأکونید. و هطویم بوبوسته. گیاهأن زیمینٚ جا سر بیرون بأوردید، هم اوشأنی کی دانه اوردیدی و هم درختأنی کی دانه‌دارٚ میوه اوردیدی. و هر کدام جنس به جنس خوشأنٚ مأنستن چأکودیدی. و خودا بیده کی خوبه. شب بوگوذشته، صبح بمو و ان سومی روز بو. خودا بفرمأسته: نورافشأنأن آسمانٚ فلکٚ دورون به وجود بأیید کی روزَ شبٚ جا سیوا بوکونید و تا اطویی فصلأن، روزأن و سالأنَ نیشأن بدید. و اوشأن آسمانٚ فلکٚ دورون بتأبید تا زیمینَ روشنایی فدید و هطویم بوبوسته. خودا دوتأ پیله نور به وجود بأورده. اونی کی پیله‌تر بو روزٚ فرمانروایی وسی و اونی کی کوچی‌تر بو شبٚ فرمانروایی وسی و ستاره‌یأنم چأکوده. و اوشأنَ آسمانٚ فلکٚ دورون قرار بده کی زیمینَ روشنایی فدید و روز و شبَ فرمانروایی بوکونید و نورَ تاریکی جا سیوا بوکونید. و خودا بیده کی خوبه. شب بوگوذشته، صبح بمو و ان چهارمی روز بو. خودا بفرمأسته: آبأن جانورأنٚ فراوانٚ جا پورَ بید و زیمینٚ جورم آسمانٚ میأن پرنده‌یأن پرواز بوکونید. خودا پیله جانورأنٚ دریایی و همه‌یٚ موجودأنی کی آبٚ دورون حرکت کونیدی، جنس به جنس خلق بوکوده و اوشأن آبأنَ پورَ کودیدی و تومامٚ پرنده‌یأنی کی بال دأریدی، جنس به جنس خلق بوکوده و خودا بیده کی خوبه. خودا اوشأنَ برکت بده و بفرمأسته: بارور و زیادَ بید. تومامٚ دریا آبأنَ پورَ کونید و پرنده‌یأنم و زیمینٚ سر فراوانَ بید. شب بوگوذشته، صبح بمو و ان پنجمی روز بو. خودا بفرمأسته: ببه کی زیمین جاندارٚ حیوانأنٚ جنس به جنس بیرون بأوره. اهلی حیوانأن و خزنده‌یأن و جونده‌یأن و وحشی جانورأن، هر کدام خوشأنٚ جنسٚ جا و هطویم بوبوسته. خودا وحشی جانورأنَ خوشأنٚ جنسٚ جا و اهلی حیوانأنَ خوشأنٚ جنسٚ جا و تومامٚ خزنده‌یأن و جونده‌یأنَ خوشأنٚ جنسٚ جا خلق بوکوده و خودا بیده کی خوبه. پس خودا بفرمأسته: آدمَ خودٚ مأنٚ شکل و شمایل به وجود بأوریم و اون دریا ماهیأن، آسمانٚ پرنده‌یأن، اهلی حیوانأن، وحشی جانورأن و همه‌یٚ خزنده‌یأن و جونده‌یأنی کی زیمینٚ سر رأ شیدی فرمانروایی بوکونه. پس خودا آدمَ خودشٚ شباهت خلق بوکوده. اونَ به خو شباهت مرد و زن خلق بوکوده. خودا اوشأنَ برکت بده و بفرمأسته: بارور و زیادَ بید. زیمینَ پورَ کونید و اونَ تسلط بدأرید. دریا ماهیأن و آسمانٚ پرنده‌یأن و تومامٚ حیوانأنی کی زیمینٚ سر رأ شیدی سروری بوکونید. بزین خودا بفرمأسته: زیمینٚ سر هرچی دانه‌دارٚ گیاهأن و درختأنی کی دانه‌دارٚ میوه به بار اَوریدی، شمره فدم کی شیمی خورد و خوراک بو. ولی زیمینٚ جانورأن، آسمانٚ پرنده‌یأن و همه‌یٚ خزنده‌یأن و جونده‌یأن، یعنی تومامٚ اوشأنی کی جان دأریدی، سبزٚ گیاهأنَ فدم کی بوخورید. و هطویم بوبوسته. و خودا بیده هرچی کی به وجود بأورده‌بو خیلی خوبه. شب بوگوذشته، صبح بمو و ان شیشمی روز بو. اطویی آسمان و زیمین و هرچی اوشأنٚ دورون نهه‌بو به کمال فأرسه. و خودا هفتمی روزٚ دورون خو کارَ تومامَ کوده. پس هفتمی روزٚ میأن د خو کارٚ جا دس بکشه. و خودا هفتمی روزَ موبارک دوخوأده و اونَ تقدیس بوکوده. چونکی او روزٚ میأن آفرینشٚ تومامٚ کارأنَ تومامَ کوده و کار کودنٚ جا دس بکشه. اطویی بو کی آسمانأن و زیمین خلق بوبوستیدی.